اسٹوڈنٹس ایکشن کمیٹی ہمک نوکیں سال ءَ بلوچستان کتاب کاروان ءِ نام ءَ گوں کتاب اسٹالاں وش اتک کنت۔ ہمے رنگ ءَ بساک ملیر ہنکین ءِ چیردستی ءَ ملیر ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں کتاب میڑہ جنزینگ بوت۔ چوشکہ 7 جنوری 2026 ءَ ملیر ءِ دو جتائیں دمگ کاٹور ءُ گڈاپ ءَ کتاب میڑہ برجم دارگ بوت۔ دومی روچ 8 جنوری 2026 ءَ ملیر ءِ دمگ کوہی گوٹ ءَ کتاب میڑہ برجم دارگ بوت۔ سیمی روچ ملیر ءِ دمگ اولتانے ءَ 9 جنوری 2026 ءَ کتاب میڑہ برجم دارگ بوت۔ 10 جنوری 2026 ءَ مرکزی ملیر آسو گوٹ ءَ کتاب میڑہ برجم دارگ بوت۔ ءُ پدا گڈی روچ 11 جنوری 2026 ءَ ملیر ءِ دمگ شرافی گوٹ ءَ کتاب میڑہ برجم دارگ بوت۔ اے کتاب میڑھانی تہا ملیر ءِ مخلوق ءَ سکا بلاہیں کساس ءَ بہر زرت۔ ہمے وڑا بلوچستان ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں کتاب میڑہ جنزگاں، چوشکہ کزدار، تربت ءُ ایدگہ ہنداں۔ ما باسمائیں بلوچ راج ءَ گوں دستبندی کنیں کہ نہ تھنا اے کتاب میڑھاں بہر بزوراں، بلکہ مارا کمک بکناں ءُ مئے ہمراہداری ءَ بکناں۔ منتوار۔